السلام عليكم، نتمنى تكونوا على خير وبخير. اليوم غنديروا تمارين تتمه ديال الصفحه 127 ماكسيمات دوزيام اني كولاج اكزيرسيس 7 ريزودغ لي زيكواسيون سويفون. يعني غنحلوا المعادلات. دائما لانكوني ممكن يكون اكس، ممكن يكون ا، ممكن يكون اكس، ممكن يكون زد، مهم مجهول يكون اي حرف ممكن يكون. هنا 3 سور 2 زد موان 5 سور 3 ايغال ا 0. يعني هذا هو المجهول، هو زد. اذا غنديرو ا هو 3 سور 2 زد موان 5 سور 3 ايغال ا 0. اذا هذا هو، هذه هي المعادله. اذا نردو الارقام الصحيحه ونخليو المجهول في واحد الطرف. هنا 3 سور 2 زد ايغال، هنا عندنا موان 5 sur 3 غتولي لينا 5 sur 3. هنا عندنا 3 sur 2 فوا زد، يعني هذا الرقم اللي مضروب فيه هنا غيولي مقسوم. يعني اش كنديرو؟ كنضربو في المقلوب، كنضربو في المقلوب باش كتسمى نقسمو عليه. يعني زد ايغال 5 sur 3 فوا 2 sur 3، يعني كنضربو في المقلوب. زد ايغال 5 فوا 2 هي 10، 3 فوا 3 هي 9. يعني هنا عندنا زد 10 sur 9 اي لا سوليسيون ليكواسيون. تخوا سور 2 زد موان 5 سور 3 ايغال ا 0. هادي بالنسبة ا. ب هنا هي موان 5 سور 6 زد بلس 3 ايغال ا 0. اذا موان 5 6 زد ايغال موان 3، يعني بلس 3 ردينا الطرف الاخر ولات هنا موان 3. هنا كذلك زد ايغال موان 3 فوا 6 سور موان 5. اولا نديرو موان هنا بحال بحال، موان كتحكم على الكسر كامل. زد ايغال موان 3 فوا 6 هو موان 18 سور موان 5، زد ايغال 18 سور 5. يعني هنا مايمكنش تختزل، اذا 18 سور 5 اي لا سوليسيون دو ليكواسيون. سمحوا لي ما كانش كيبان، ما رديتش البال، كنتمنى يكون واضح. اذا دائما ردينا 3 لهاد الطرف، ضربنا في المقابل في المقلوب باش نحيدوها من هاد الرقم في المقلوب وكنحسبوها. كنتمنى يكون واضح لكم، ما رديتش البال كانت الصوره ما واضحاش. بون دابا غندوزو ل بي سي. سي عندنا موان زان سور سات زد بلس 3 سور 2 ايغال 1 سور 2. موان زان سور سات زد ايغال 1 سور 2 موان 3 سور 2. طرف ثاني تحولك الاشاره. اذا موان 1 سور سات زد ايغال 1 موان 3 هي موان 2 sur 2. يعني moins 1 sur 7 z égale moins 1. يعني هنا كنختزلو moins 2 sur moins sur 2 كتعطينا هي moins 1. دابا هاد الطرف غنتحول للجهة الأخرى، غتولينا z égale moins 1 fois 7 sur moins 1. يعني غندير لكم المقلوب كامل. إذن غنختزلو moins 1 مع moins 1 غتبقى لينا z égale 7. z égale 7 اي لا سوليسيون دو ليكواسيون موانز 1 سور 7 زد بلس 3 سور 2 ايغال 1 دومي. هادي سي. دي عندنا موان
3 sur 4z moins 5 sur 3 égale à 1. Allez, z, ok, on a mis l'exercice 7. Voilà. Non. Bon. 3 sur 4z égale 1 plus 5 sur 3. Et dans 3 sur 4, z égale 1 plus 3, 1 plus 5 sur 3. Nous avons le maqam. Maqam mouhad ou t'laza. Et nous avons le t'laza plus 5 sur 3. 3 sur 4z égale 3 plus 5. Il y a 8 sur 3. Et dans z égale 8 sur 3 fois 4 sur 3. 3. يعني هذه كندولها المقلوب ديالها ملي كنردوها للطرف الاخر كندولها المقلوب ديالها. اذا z ايغال هنا هنا غنحسبوا ويت فوا 4 هي 24 باردون 32 باردون ويت فوا 4 هي 32 و 3 فوا 3 هي 9. يعني 32 سور 9 ما يمكنش تختزل غنقولوا هي اي la solution de l'équation. Et then, là, et ben, c'est bon, on doit le voir, je vais chercher 32 sur 9. Quand c'est bien, ce qu'on va faire, c'est qu'on va faire 7, on doit faire 8. Exercice 8. Maintenant, exercice qui roule. D'ailleurs, il m'a fait l'asile. Résoudre les équations. Non. Résoudre les équations suivantes. On a 8x moins 5 égale 6x plus 2. 1. 8x moins 5 égale 6x plus 2. 2 8x هاد 6x كترجع لعند 8x هنايا بوزيتيف تولي لنا نيجاتيف هنا موان 5 كترجع عند 2 هنا النيجاتيف تولي لنا بوزيتيف 8x موان 6x هي 2x إيكال 5 بلس 2 هي 7 x إيكال 7 سور 2 نقولو 7 سور 2 إي لا سوليسيون de l'équation huit x moins 5 égale 6x plus 2. En deuxième paye, il y a moins 4x plus 11 égale 3x moins 5. 9 chi moins 4x. On a positif. On a négatif. On a positif. On a négatif. Moins 11 moins 5. Moins 4x moins 3x. Il y a moins 7x égale. Moins 11 moins 5. Il y a moins 16. Et dans x, je ne sais pas. Non. Moins 16 sur moins 7. X égale, elle est 16 sur 7. Et la solution de l'équation. Moins 4X moins 3X égale moins, pardon, moins 4X plus 11 égale 3x moins 5. Adi l'équation est là. Adi, ben c'est pas le B. C. Il y a 2 facteurs 3x plus 5 égale 6x plus 4. Et là, on développe Adi. À certains, 2 fois 3x.
plus 2 fois 5 égale 6x plus 4. 2 fois 3x égale 6x plus 10 égale 6x plus 4. هنا غنضو المجهول واحد الطرف 6x moins 6x égale moins 10 plus 4. 6x moins 6x égale à 0 égale moins 10 plus 4 هي moins 6. بالنسبة لهادي هنا 0 égale moins 6 هادي anormal يعني ما يمكنش. بون غادي نقولو ملي كتخرج لنا الحالة بحال هكا سنقولو alors الصورة كتضبط سمحوا لي. Alors, l'équation n'admet pas de solution. يعني ليس لها حل. لا تقبل حل. يعني هذه المعادلة ليس لها حل. N'admet pas de solution. هذه بالنسبة للC ندوزو للD 2x moins 1 plus 3 facteur 2x moins 1 égale 5 facteur de x plus 1 moins 9. On développe 2x moins 1 plus 3x moins 3 égale 5x plus 5 moins 9. Et on cherche ma hadoum, ben on espère. 2x plus 3x, il y a 5x moins 1 moins 3, il y a moins 4 égale 5x. 5 moins 9, il y a moins 4. دابا غردو لي زيكس واحد الجهه والارقام صحيحه لواحد الجهه 5x moins 5x هنا بلس تولي موان ايغال 4 موان 4 5x moins 5x هي 0 4 موان 4 ايغال 0 هادي فالابل يعني نورمال معقوله يعني منطق الرياضيات تخدم بالمنطق يعني هنا خرج لينا 8 قبل الصفر كتساوينا موان 6 موان 6 ما عمرها تساوينا 0 ولا خرج لك 5 كتساوي لنا 0 اولا شي رقم كيساوي 0 ولا كيساوي 3 ولا 2 كتساوي 4 يعني ما يمكنش شي حاجه ما كيقبلهاش العقل ما يمكنش اذا هذه ما عندهاش حل بالنسبه لهذه خرج لينا 0 كيساوي 0 فري 0 كيساوي 0 اذا هذه الحاله شنو نقولوا تو لي نومبر راسيونيل اي سوليسيون دو سيت ايكواسيون نقولوا تو لي نومبر راسيونيل et solution فهو حل لهاد المعادله اي سوليسيون اي رقم فهو حل المعادله دو ليكواسيون يعني تكتبوا ليكواسيون هذا بالنسبه للد التمرين 8 المهم باش ما نطولش عليكم ان شاء الله غنكمل لكم التمارين الاخرى في فيديوهات سابقه باذن الله كنشكركم بزاف على التشجيعات ديالكم والدعم ديالكم وكنتمنى اللي مازال ما تابوناش في القناه تابونا باش يوصلوا اي جديد شكرا